ٽولا. اسان کي ته ائين ٿيون نچائن جي ڍيٻڪيء تي ڀولي ويٺي. شادي ٿئي نه پوء ماين جا سهرا ٻڌ، رڳو ڪوڙ هڻنديون. ڏند ته رڻ لڳا، ڏند ڀلي مينهن کي ڪلي ٺوڪڻ جا. ميندي ته رڻ لڳي مالهاڙئون، وٺي آيا پيرومل مان ماين جي ڪري. ديندار عورت مڙس کي ديندار ڪندي آهي. ان جي ڪري رشتي مهل توهان جي نظر مال تي نه هجي. حديث ٿو پڙهان، تنڪح المرأة لأربع، حضور ٿو فرمائي رشتو چئن ڳالهين جي ڪري ٿيندو آهي. چار، لمالها، پئسي کي ڏسي رشتو نه ڪجو. نواز شريف نياڻن سميت لوڙي پيو. رشتي جو بنياد پئسو نه هجي. اسان جا ڇورا چپ ڪڍيو ويٺا آهن، بابا مان کي ڊاڪٽرياڻي وٺي ڏي. ويڙي پر مال کاتن وارا آهن، مال صبح جو ايندو شام جو ويندو. مال ڏسي فيصلا نه ڪج. هڪ، ٻيو، ٻيو، ولي حسبها، خاندان ڏسي به رشتي جا فيصلا نه ڪجو، خاندان تي به ڏکيا ڏينهن اچي. ٻه، ٽيون، ولي جمالها، حسن ۽ جمال ڏسي به رشتا نه ڪجو. بابا منهنجي فلاڻي هنڌئون شادي ڪرائي نه ته بس! جنهن لاء تو پاڻ کي ماريو پئي نه هن کي ٽي بي ٿي پئي پو هي ڏند ٻاهر جهڙي مم گهر ويٺي آ. هاڻي ته اهڙو ظلم آ جو ڇورن جي عشق ۾ ماڻهو پاڻ کي ٿا مارين. مون چيو رڳو عمران گول مال جو شوقين آ پر اها بيماري وڌندي. حضرت علي سائين وٽ هڪڙو فيصلو آيو، چيو سائين فلاڻي ڇوڪري اسان جي وڏيري کي ماريو آ. حضرت علي ان کي گهرائي ڇو ماريو سائين؟ چيائين سائين مون سان غلط ڪم ڪرڻ پيو چاهي، مون کي ڪاوڙ اچي وئي غيرت ۾ مون بي غيرت کي ماريو. حضرت علي فرمايو ٽن ڏينهن کان پوء مان فيصلو ڪندس. ٽي ڏينهن گذريا، چيائين هلو مون کي قبر ڏيکاريو. قبر ڏيکاريائون، کوٽيائون قبر ته اهو لاش هو ئي ڪونه. حضرت علي سائين عمران کي چيو توهان ڪوڙ آهيو ڇوڪرو سچو. چيوسين ڇو؟ چي حديث ۾ آ جيڪو اهو غلط ڪم ڪندو نه ڇوڪري سان ٽن ڏينهن کان پوء ان جو لاش قبر ۾ نه هوندو لوط جي قوم ڏي کڻي ويندو. ڪونه پڙهيو آ عادلپور جو واقعو ڪلوڙ ڇوڪري ڇوري جي عشق ۾ پاڻ کي ماريو. ٻڏي نه ڏيو هن سنڌڙي انبن کي دل جلدم. تباهي ڪري ڇڏي آ ماڻهن ڇورن جي پويان. خبردار! يا رسول الله! رشتي جو بنياد مال به نه، خاندان به نه، حسن و جمال، رشتي جو بنياد ڇا کي بڻايون؟ پاڻ فرمايون رشتي جو بنياد محمد جو دين آهي. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. زور سان محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي. هاڻي توهان به ٿڪجي پيا آهيو. ٿڪجي پيا آهيو نه؟ جيڪي ٿڪا هو ڏاڍيان چئو سبحان الله. آيو اسڪرو پانا جتي هڻو اتي فٽ. ماني به مان به پهريون دفعو هنن رندن وٽ آيو آهيان رت جو گروپ ملائڻ ۽ مون کي لڳي ٿو پنهنجو گروپ ملي ويو. ملي ويو آ؟ ڪونه مليو؟ ملي ويو آ؟ معنيٰ رت کپي توهان کي فون ڪيان. پوء چوندو مسجد واري جلسي ۾ اسان ڪونه هئاسين. پر ڀت به تيار آ. هاڻي توهان جو امتحان ٿو وٺان. ڀت هلي يا واعظ هلي؟ ڀت؟ مان ٿورو ٻوڙو آهيان ڏاڍا. ڀت؟ اهو ڀلو آ يار. چئي ٿو واعظ به هلي. چئي ٿو وات به واندو نه هجي، ڪن توڏي هجن، وات ڀت ڏيو. ڇا ته خلق آئي آ الله بس ميلاد جو چند جهلڪيون ڏيان نبي سائين جاوا ڄمڻ سان سر سجدي آڱر جو اشارو مٿي ڄمڻ سان نبي ڇا پيو چئي.